نۆۋەتتە ئابدۇقادىر ئاكىمىزگە سۆز قىلىپ بېرىدۇ. سۆزنىڭ ئاخىرىدا دۇئا قىلىدۇ، شېھىتلەرگە دۇئا قىلىمىز. قېنى مەرھەمەت. السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على رسوله وآله وأصحابه أجمعين. قېرىنداشلار، بىز بۈگۈن، يەنى 2015 4-ئاينىڭ 4-كۈنى، يەنى بارىن جىھادىي ھەرىكىتىنىڭ باشلانغان دەل كۈنى بۈگۈن. يەنى 25 يىل بولدى. بۇ مۇناسىۋەت بىلەن شەرقىي تۈركىستان مائارىپ ھەمكارلىق جەمئىيىتىنىڭ ئايلىق سۆھبىتى ۋە دوكتور ئەركىن ئەكرەم ئەپەندىنىڭ ئىستىگراتىي دەرس توغرىسىدا ئۈچ نەرسىنى بىرلىككە كەلتۈرۈپ، بۈگۈن بۇ يەرگە يىغىلىپ ئولتۇردۇق. مەن قىسقىغىنە ئىككى تېمىغا جۇغلايمەن. بىرى، خىتاينىڭ يەر يۈزىدە كەززاپ دەپ ئاتالغانلىقتىن ئىبارەت بىر رېئاللىقنى تونۇشىمىز كېرەك ئەمدى. بۇنى بىز داۋاملىق كەززاپ، يالغانچى دېسەك ئىشەنگىلى ئۇنىمايتتى ئەمدى بۇ ئادەملەر. بۈگۈن كەززاپلىق توغرىسىدا ئەركىن ئەپەندىم سۆزلەپ ئۆتتى. ئىككى نەرسىدە بۇنىڭ. بىرى، ئەنىڭ ھەربىي خىراجەتكە، يەنى ھەربىي ئىستىگراتىيگە ئىشلەتكەن پۇلىنىڭ بىر كوي بولسا، بۇنى ئۈچ ھەسسە دەپ بۆلۈش كېرەك دەپ دۇنيا بېكىتكەنلىكىنى، شۇنداقمۇ؟ يەنى بۇنىڭ بىرىنچى كەززاپ ئىكەنلىكىنى دۇنيا ئېتىراپ قىلغان گەپ دېگەن گەپ ئەمدى. بولۇپمۇ ھەربىي ساھەدە داۋاملىق قىپقىزىل كەززاپ ئىكەنلىكىنى تونۇشىمىز لازىم بۇنى. ئىككىنچى، ئاۋۇ بىرما، ۋيېتنام قاتارلىق، فىلىپپىن قاتارلىق دۆلەتنىڭ سۇ تەۋەلىكى، يەنى دېڭىز تەۋەلىكى. ئۇ بۈگۈن شۇ دۆلەتلەر ئۆزى پايدىلىنىدىغانلىق، ئۆزى باشقۇرغۇلۇق، ۋيېتنام، فىلىپپىن، بىرما دېگەن دۆلەتلەر ئۇ زېمىندا ئۆزى پايدىلىنىدىغانلىق، ئاي، شۇ تەۋەلىكتە ئۆزى قوللىنىۋاتىدۇ ئەمدى. ئەمما خىتاي سىزىق سىزىۋېلىپ، ما يەنە مېنىڭكى دېيىۋالغان قىسمى ئەمدى. بۇ بىز تەتقىق قىلىدىغان ئەڭ مۇھىم قىسمى. ئاي، كەززاپ خىتاي نېمىشقا بۈگۈن شۇنداق قىلىۋاتىدۇ دېسە، كۈچ تاپقان كۈنسى، بىز يەر يۈزىدە ئۈستۈنلۈكنى ئىگىلىگەن كۈنسى، يەنى زۇلۇم، تاجاۋۇزچىلىقتىن ئىبارەت بۇ جىنايەت باش كۆتۈرۈپ، داۋاملىق يەر يۈزىدە ھاكىمىيەت ئورنىغا چىققان كۈنى بىزنىڭ ھاكىمىيىتىمىز. مۇشۇنى مەن بېسىۋالىمەن دېگەن گەپ. بۈگۈن خىتاي شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ تۇپراقنى، بۇ جۇغراپىيىنى بېسىۋالدى. ئەنىڭ بارلىق قىسمىدىن پايدىلىنىۋاتىدۇ. ئەنىڭ يەر يۈزى ۋە يەر ئاستى ۋە ئۇنىڭ جانلىقىدىن، يەنى ئىنساندىن تارتىپ تا ھايۋان، ئۇچار قۇشلىرىغا قەدەر تامامەن پايدىلىنىپ، ئۇ مېنىڭكى دەپ بولدى. ئەمما بۇنى مەنىۋى جەھەتتىن، روھىي جەھەتتىن شۇ شەرقىي تۈركىستان خەلقى قوبۇل قىلدۇرالمايۋاتىدۇ. بۇ زېمىن، يەنى بۇ تۇپراق ئاتالمىش جۇڭگونىڭ شۇ ئايرىلماس بىر قىسمى دېگەن سۆزنى قوبۇل قىلدۇرالمايۋاتىدۇ. شۇڭا بىز بۈگۈن بارىن جىھادىي ھەرىكىتىنى، غۇلجا جىھادىي ھەرىكىتىنى، ئۈرۈمچىدىكى 2009-يىل 7-ئاينىڭ 5-كۈنىسى، 6-ئاينىڭ 26-كۈنىدىكى ھەرىكەتلىرىنى خاتىرىلىشىمىزدىكى سەۋەبنىڭ بىرىنچى ئامىلى بۇ. يەنى خىتاي شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ تۇپراقنى، بۇ جۇغراپىيەنى بېسىۋېلىپ، بۇ مېنىڭكى، يەنى ئاتالمىش شىنجاڭ دەپ ئىسىم قويۇپ، بۇ جۇڭگونىڭ زېمىنى دەپ ئاتاۋاتقان، پايدىلىنىۋاتقان، يەنى سىڭدۈرۈۋاتقان، مائارىپتىن باشلاپ بارلىق تەرەپلەردە ھەممىسى شۇ، مۇشۇنداق تەشۋىق قىلىۋاتقان مۇشۇنداق بىر پەيتتە، ئاللاھۇ ئەكبەر دېگەن سادا ئىچىدە شۇ جاراڭلىق ئاۋاز بىلەن چىقىپ، بۇ زۇلۇمغا، بۇ ئىشغالغا، بۇ تاجاۋۇزچىلىققا توختا دېگەن سىگنالنى ئاۋازدا بەردى. شۇنىڭ ئۈچۈن خاتىرىلەۋاتىمىز بىز. ئۇلارنىڭ قىممەتلىك تەرىپى، بىز ئىززەت قىلىشقا، بىز ئۆگىنىشكە تېگىشلىك، بىز شەرەپلىنىشكە ۋە غۇرۇرلىنىشقا تەرىپى دەل بۇ. بىز بۇنىڭ ئۈچۈن بۈگۈن بۇنى خاتىرىلەپ ئولتۇرۇۋاتىمىز. بەزىلەر خاتىرىلەشتىن نومۇس قىلىدۇ ياكى كەلمەيدۇ، ئۆزىگە باھانە ئىزدەيدۇ. سىز كىمنى، نەنى؟ ئۇلار كىمدىن ئۆگەندى؟ ھەي! بىز بۈگۈن بۇلارنى خاتىرىلىشىمىزدىكى سەۋەب، ئۇ مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئەپ كەلگەن بىر روھلار. مىراس قالغان بىر روھلار، ئۇ قوبۇل قىلغان بىر روھلار. يەنى ئۇ كىم؟ ساھابە كىراملار ئەمەل قىلغان، مۇھەممەدۇر رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئوتتۇرىغا قويۇپ ئەمەلىيلەشتۈرگەن بىر جىھادتىن ئىبارەت بىر روھلار. بۇ روھنى تا شۇ زامانلاردىن تارتىپ تا 90-يىلغا بۈگۈنكى كۈنگە كەلگۈچە ئۇ روھنى شۇ ئۆزىگە شۇ قوبۇل قىلغان شۇ قېرىنداشلىرىمىز. ئۇ سۇلتان بۇغراخاندىن باشلاپ، ئابدۇقادىر داموللام، سابىت ھاجى داموللام، زېرىپ قارى ئاخۇن ھاجى، بارىندىكى شۇ زەيدىن يۈسۈپ قاتارلىق غۇلجىدىكى ئابدۇلخېلىق قېرىندىشىمىزدىن تارتىپ تا بۈگۈنكى كۈنگىچە، تا بۇ تۈنۈگۈنكى كۈنگە قەدەر شەرقىي تۈركىستاندا شۇ ھەرىكەتلەندۈرۈپ كېلىۋاتقان، ھەرىكەتلىنىۋاتقان بىر روھ، تا مۇھەممەد رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كەلگەن بىر روھ بولۇپ، ئۇ ئامانەتنى ئۆزى تاپشۇرۇپ ئالغان، بۇ ئامانەتنى بۇنىڭدىن كېيىن شۇ ئەۋلادىغا ئامانەت قويۇشنى ئۆزىنىڭ شۇ بىردىنبىر ئىمانىي ۋە ئىسلامىي ۋىجدانىي بۇرچى دەپ بىلگەن قېرىنداشلىرىمىز. بۇ قېرىنداشلار ئۆزىنىڭ شۇ ئىسسىق قېنى ياشلىق ھاياتى بىلەن بىر تارىخ يازدى. نەدە؟ شەرقىي تۈركىستاندا. بۈگۈن بۇ تارىخقا بىز بۇنىڭدىن كېيىن بىز كىشىلىك تارىخىمىزنى، ئىسلامىي ۋە ئىمانىي تارىخىمىزنى بىز نېمە بىلەن يازىمىز ۋە قانداق يېزىشىمىز كېرەك دېگەن مەسىلىنى شۇ ئويلىنىشقا تەشەببۇس قىلماقتا. بىز بۈگۈن بۇ مەنادىن شۇ ئەڭ شەرەپلىك، ئەڭ مۇھىم بولغان بىر كۈننى خاتىرىلەپ تۇرۇۋاتىمىز. خىتاي قورقۇۋاتقان تەرەپمۇ بۇ. سىلەر كۆردۈڭلار دەرسلىكتىن. خىتاينىڭ ئۇ شەرقىي تۈركىستان جۇڭگو زېمىنى دېگەن يەر قىلىپ دۇنياغا چاڭگال ئۇزىتىۋاتقان، دۇنياغا قول ئۇزىتىۋاتقان، دۇنيادا شۇ بىردىنبىر كۈچ بولىمەن دەۋاتقان مۇشۇنداق بىر كۈچقا پەقەت بىز شەرقىي تۈركىستانلىق ھەقىقىي مۇجاھىدلار، يەنى قەلبى ئىمان ۋە ئىسلام بىلەن نۇرلانغان، قەلبى شۇ قۇرئاننىڭ ۋە سۈننەتنىڭ روھى بىلەن شۇ روھىي جەھەتتىن قوراللانغان بۇ قېرىنداشلار، بۇ كىشىلەرلا شۇ، بۇ خىتاينىڭ بۇ قارا نىيىتىنى، بۇ سۇيىقەستىنى شۇ يەر يۈزىدە بەربات قىلىشقا ئاللانىڭ ياردىمى ۋە ئىزنى بىلەن قادىر. بۈگۈن خىتايدىن ئىبارەت بۇ جىنايەتنىڭ قارا سۇيىقەست ھىيلىسىگە بويسۇنمىغان كىم دېسەك، پەقەت ئىمان ساھىبلىرى. قەلبى ئىمان بىلەن تولغان، قەلبى ئىسلام بىلەن نۇرلانغان، ھەق بىلەن شۇ ئۆزىنىڭ قەلبىنى يورۇتقان ھەقىقىي شۇ مۇجاھىدلار، ھەقىقىي شۇ شېھىتلەر بۈگۈن شۇ خىتاينى قورقۇتۇۋاتىدۇ. ئەگەر بىز ھەربىيلەشتۈرگەن، ئىقتىسادلاشتۇرغان، بۇ يەردە بىز ئەسلى ئىسلامنىڭ ئەسلى روھىغا، ئەسلى مەناسىغا، بولۇپمۇ شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرى، شەرقىي تۈركىستان مۇجاھىدلىرى، شەرقىي تۈركىستان ئوغۇل-قىزلىرى ئىسلامنىڭ ئەسلى شۇ مەناسىنى توغرا تونۇپ، شەرقىي تۈركىستان تۇپرىقىدىكى، شەرقىي تۈركىستان خەلقى ئۈستىدىكى ئىسلامىي مەجبۇرىيىتىنى تونۇشىمىز لازىم. بۈگۈن شەرقىي تۈركىستاندىن ئىبارەت بۇ جۇغراپىيە، بۇ تۇپراقتا زۇلۇم بار، قان بار، ئىشكەنجە بار، قىيناق بار، كۆز يېشى بار. كىم؟ بۇنىڭ كىم دۇچ كېلىۋاتىدۇ بۇنىڭغا؟ شەرقىي تۈركىستاننىڭ ئىمانلىق ئوغۇل-قىزلىرى دۇچ كېلىۋاتىدۇ. مۇشۇنداق بىر ئەھۋال ئاستىدا شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ نېمىگە ئېھتىياجى بار؟ توغرا پىكىرگە، توغرا بىلىمگە، توغرا ھەربىي تەلىم-تەربىيەگە ئېھتىياجى بارلىقىنى تونۇپ يەتتى. بىز بۇنى ئۆگىنىشىمىز، بۇنى بىلىشىمىز لازىم. ئافغان خەلقى رۇسنىڭ، غەربنىڭ تاجاۋۇزىغا ئۇچرىغان، ھەربىي مۇداخىلىسىگە ئۇچرىغان چاغنىڭ ئۆزىدە ئۇلار شۇ ئاللاھۇ ئەكبەر دېگەن، ئاي، ئۆز ئۆگەنگەن بىز دەۋاتقان ئىماننىڭ ۋە ئىسلامنىڭ، بىز داۋا قىلىۋاتقان ئىسلامنىڭ داۋاسى شۇنىڭ ئىچىدە نېمە قىلدى؟ شۇ زۇلۇمغا، شۇ ئىشغالغا قارشى شۇ ئۆزى جىھاد ئېلىپ باردى. پەلەستىندە شۇنداق بولاۋاتىدۇ، كەشمىردە شۇنداق بولاۋاتىدۇ، ئىراق ۋە سۈرىيەدە شۇنداق بولاۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن باشقا يەردىكى شۇ مۇسۇلمانلار شۇ ئۆزىنىڭ مەسئۇلىيەت ۋە مەجبۇرىيىتىنى ئادا قىلىش يولىدا ئۇلار كېلىۋاتىدۇ. ئۇ جىھادنى، ئۇ يەردە كۈرەشنى كىم باشلىدى؟ شۇ يەردىكى زۇلۇمغا ئۇچرىغان، خورلۇشقا ئۇچرىغان، ئاللانىڭ دىنىنىڭ خورلانغانلىقىنى تونۇغان قېرىنداشلىرىمىز ئاللاھۇ ئەكبەر دېگەن سادا ئاستىدا ئۇلار باشلىدى. باشقىلار شۇ ئاللانىڭ ياردىمى بىلەن، پەزلى كەرىمى بىلەن ياردەمگە كەلدى. ئۇنى ھېچكىم مىللەتچى، ۋەتەنچى، دېموكراتىيە دېمەيدۇ. ئەمما بىزچۇ؟ بىز زۇلۇمغا ئۇچرىغان، خورلۇققا ئۇچرىغان، ئېزىلىشكە ئۇچرىغان، تۇپرىقىنىڭ مال-مۈلكى، ئىززەت ۋە شەرىپىچۇ دەپسەندە قىلىنغان ۋە تاجاۋۇزغا ئۇچرىغان بىر مۇسۇلمان مىللىتى بولۇش سۈپىتىمىز بىلەن، ئۈممەتنىڭ بىر پارچىسى بولۇش سۈپىتىمىز بىلەن، ئۈممەتنىڭ بىر پارچىسىنىڭ شۇ تۇپرىقى بولۇش سۈپىتى بىلەن بۇ زۇلۇمغا، بۇ ئىشغالغا بىز قارشى تۇرۇشىمىز كېرەك دېسەك، بۇنى شۇ مىللەتچى، ۋەتەنچى دەپ قارا چاپلايدۇ ۋە تۆھمەت قىلىۋاتىدۇ. بۇ ئىسلامنىڭ گېپى ئەمەس بۇ. ئىماننىڭ گېپى ئەمەس بۇ. تام قىپقىزىل خىتاينىڭ گېپى ماۋۇ. بۇنى بۇنداق تونۇشىمىز لازىم. خىتايغا زۇلۇمغا ئۇچرىغان بىز تۇرساق، خورلۇققا ئۇچرىغان بىز تۇرساق، ئاللانىڭ دىنىنى، كىتابىنى كۈنلۈك كۆيدۈرۈۋاتقان، دەپسەندە قىلىۋاتقان مەسچىتكە شۇ كومپارتىيىنىڭ زۇلۇمىنى تەمسىل قىلغان بۇ بايراق ئېچىرىلگەن، كومپارتىيە ئەزالىرى خىتايدىن ئىبارەت بۇ نىجىسنىڭ مەسچىتكە كىرىۋاتقانلىقىدىن ئىبارەت بىر ھەقىقەتنى كۆرۈپ تۇرۇپ، يەنى بىز بۇنىڭغا قارشى چىقماي، كىم قارشى چىقىدۇ؟ كىمنىڭ مەسئۇلىيىتى بار بۇ يەردە؟ ئافغان مۇسۇلمانلىرىنىڭمۇ؟ ئەرەب مۇسۇلمانلىرىنىڭمۇ؟ كەشمىر مۇسۇلمانلىرىنىڭمۇ؟ ۋە باشقا مۇسۇلماننىڭ مەسئۇلىيىتى بارمۇ؟ ئۇلارنىڭ مەسئۇلىيىتى، بىز شۇ زۇلۇمغا قارشى ئاللاھۇ ئەكبەر دەپ ئوق ئاتقان چېغىمىزدا، ئاندىن ئۇلارنىڭ مەسئۇلىيىتى ئاندىن شەكىللىنىدۇ. بولمىسا شەكىللەنمەيدۇ، قېرىنداشلار. ما توردا ئۇچۇر يېتىۋاتقانلار، توردا پىتنە تارقىتىۋاتقانلار بۇ كىم؟ كىم ئۈچۈن خىزمەت قىلىۋاتقانلىقىنى ئۆزى ئويلىشى لازىم. ھەر نەرسىدە ئاللانىڭ بىر ھېكمىتى باردۇر. بۈگۈن بىز، يەنى بارىندىكى، غۇلجىدىكى، ئۈرۈمچىدىكى بۇ ۋەقەلەر شەرقىي تۈركىستان خەلقىگە بىر روھنى، بىر مەنىۋىچۇ روھنى ئامانەت قويۇپ كەتتى، قېرىنداشلار. يەنى مۇشۇ ئولتۇرغانلىرىمىزغا ۋە باشقا بۇ داۋانى قىلىۋاتقانلىرىمىزغا بۇ روھنى ئامانەت قويۇپ كەتتى. بىز بۇنى تاپشۇرۇپ ئالدۇق. ئەمما بىز قانداق ئەمەلىيلەشتۈرىمىز ۋە رېئاللىققا ئايلاندۇرىمىز دېگەن مەسىلە بار. شۇنىڭ بىلەن بىرگە خىتاي يەر يۈزىدىكى شۇ ئاللانىڭ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنى. پەيغەمبەرنىڭ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنى. مالائىكىلەرنىڭ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنى. بىز مۇسۇلمانلارنىڭ، بىز شەرقىي تۈركىستان مۇسۇلمانلىرىنىڭ شۇ بىرىنچى نومۇرلۇق دۈشمىنى. ۋە پۈتكۈل ئورتا ئاسىيا مۇسۇلمانلىرىنىڭ ۋە ئورتا ئاسىيا خەلقىنىڭ، يەر يۈزىدىكى بارلىق مۇسۇلمانلارنىڭ شۇ بىرىنچى دۈشمىنى. پۈتكۈل ئىنسانلىقنىڭ دۈشمىنى، پۈتكۈل ھاياتلىقنىڭ دۈشمىنى. بۇ دۈشمەنگە بىز بىرىنچى قېتىم ئاللاھۇ ئەكبەر دېگەن مۇشۇ سادا ئىچىدە شۇ، بىز شۇ ئۇنىڭ قول كۆتۈرۈپ، قورال كۆتۈرۈپ چىقىشىمىز لازىم. چۈنكى قورالنىڭ ئىسمى چىققان زامان ھەممەيلەن بۇنى دېمىسەك بولدى دەيدۇ. ھالا خىتاي قورال بىلەن باستۇردى بۇ يەردە. خىتاي قورال بىلەن باستۇرسا مەيلى، بىز قولغا باغلاپ تۇرساق بولىدۇ. بۇ دېموكراتىيە، ئىنسان ھوقۇقلىرى، كىشىلىك ھوقۇق دېگەن بۇ دەيدۇ. ھەي! بۇ كىشىلىك ھوقۇقچىلار، دېموكراتىيە، ئىنسان ھوقۇقلىرى، قورال بىلەن ئۆلتۈرگەن ئادەمگە بىر جۈملە سۆز قىلدىڭىزمۇ؟ يوق. ئۇنى، ئۇ زالىمنىڭ ھەقلىق، بىز مەزلۇمنىڭچۇ؟ ئۇ بىزنى ئوت قويۇپ، قورال بىلەن كۆيدۈرۈپ ئۆلتۈرىدۇ. بىز يەنە ھومىيىپ قويساق، جىنايەت تېررورىست بولىمىز. بۇ ئادالەتسىز سىستېما، بۇ ئادالەتسىز تۈزۈم بىزنى چوقۇم قىلىۋاتىدۇ. خورلۇققا ئېلىپ بېرىشتىن باشقا ھېچقانداق نەرسىنى ئېلىپ كەلمىدى، قېرىنداشلار. شۇنىڭ ئۈچۈن بىز، بۇ روھنى شۇ ئەمەلىيلەشتۈرۈپ كەلگەن شەرقىي تۈركىستاندىكى بارلىق مۇجاھىد قېرىنداشلىرىمىزغا، مۇجاھىد ئائىلە تاۋابىئاتلىرىغا ۋە شېھىت كەتكەن قېرىنداشلىرىمىزغا ۋە ھايات قالغان قېرىنداشلىرىمىزغا ۋە تۈرمىدە شۇ ئەزىيەت چېكىۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزغا شۇ ئاللانىڭ رەھمىتىنى، ياردىمىنى، مەغپىرىتىنى تىلەيمەن. شۇنىڭ بىلەن بىرگە ھايات قالغان بارلىق شۇ جەمئىيەتتە تىرىك ياشاۋاتقان قېرىنداشلار بۇ روھنى ئەمەلىيلەشتۈرۈش، بۇ روھنى شۇ قەلبىمىزدە شۇ تىكلەش ئۈچۈن شۇ تىرىشىشىمىز لازىم. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. ئىلاھى ئامىن. ربنا لا تزغ قلوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. ئەي ئاللا، بىزنىڭ گۇناھلىرىمىزنى مەغپىرەت قىلسىلا، ئەپۇ قىلسىلا. بۇ يەرگە ھازىر بولغان، ھازىر بولالمىغان بارلىق قېرىنداشلىرىمىزنىڭ شۇ گۇناھلىرىنى مەغپىرەت قىلسىلا. يا ئاللا، پۈتكۈل دۇنيا مۇسۇلمانلىرىنىڭ ھەر قانچە گۇناھلىرى بولسا ئەپۇ قىلسىلا ۋە مەغپىرەت قىلسىلا. يا ئاللا، بىر پۈتكۈل ئىنسانلىقنىڭ چىقىش يولى بولغان قۇرئان، سۈننەتكە ئەمەلىي ھەرىكىتى بىلەن، ئەمەلىي پائالىيىتى بىلەن ئەمەل قىلىدىغان ساغلام مۇسۇلمانلارنىڭ جۈملىسىدىن قىلسىلا بىزنى، يا ئاللا. يا ئاللا، شەرقىي تۈركىستاندا بۈگۈن مۇشۇ مىنۇتنىڭ ئىچىدە، ئەي ئاللا، بىزنى مەغپىرەت قىلسىلا، بىزنى ئەپۇ قىلسىلا، بىزگە چىقىش يولى بەرسىلا، بۇ زالىم كاپىردىن، بۇ زالىم خىتايدىن، بۇ زالىم نىجىستىن، بۇ ئاللانىڭ ئەڭ ئەشەددىي دۈشمىنى بولغان بۇ نىجىس، قارا نىيەت، سۇيىقەستچى بۇ دۈشمەندىن بىزنى قۇتۇلسۇن دەپ تۈرمىدە دۇئا قىلىپ تۇرۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ دۇئايىنى ئىجابەت قىلسىلا، گۇناھلىرىنى مەغپىرەت قىلسىلىكى، ئى ئاللا، ئۇلارغا سەبرى تاقەت، كۈچ، قۇۋۋەت ئاتا قىلسىلا. ئى ئاللا، ئۇ قېرىنداشلىرىمىزنىڭ، يا ئاللا، ھەر قانچە گۇناھلىرى بولسا مەغپىرەت قىلىپ، ئائىلە تاۋابىئاتلىرىغا رەھمى قىلسىلا، ئۇلارغا سەبرى تاقەت ئاتا قىلسىلا. ئى ئاللا، بىزگە پەقەت سىلىدىن باشقا ياردەم بەرگۈچى يوق. ئى ئاللا، بىزنىڭ قەلبىمىزدىكىنى، مۇشۇ ئوتتا، مۇشۇ سورۇندا بولغان قېرىنداشلىرىمىزنىڭ قەلبىدە ھازىر نېمە بولاۋاتقانلىقىنى، قانداق نىيەت، قانداقچۇ پىكىر بولغانلىقىنى سىلى بىلىلا. بىزنىڭ بۇ سۆزىمىزنى ۋە دۇئايىمىزنى ئاڭلاپ تۇرۇپ، قايسى نىيەت، قايسى مەقسەتتە بولاۋاتقانلارنىمۇ سىلى بىلىلا، يا ئاللا. ئى ئاللا، بىزنى مەغپىرەت قىلسىلا، ئەپۇ قىلسىلا، بىزنى ھەققە ھىدايەت قىلسىلا. سىلىنىڭ دۈشمەنلىرىنى دۈشمەن دەپ تونۇيدىغان، دوستلىرىنى دوست دەپ تونۇيدىغان، دوستنىڭ ئىچىدىن دۈشمەن ئىزدەيدىغان ئەمەس، دۈشمەننىڭ ئىچىدىن دۈشمەن ئىزدەيدىغان ھەقىقىي مۇئمىن مۇجاھىدلارنىڭ سۈپىتىنى بىزگىچۇ مۇيەسسەر قىلىپ بەرسىلا، يا ئاللا. بىزدىن، يا ئاللا، سالىھ، مۇتتەقى ئەۋلاد چىقىرىشقا ئەۋلاد ئاتا قىلسىلا بىزلەرگە، يا ئاللا. بىزنىڭ ئائىلىمىزگە خەير بەرىكەت ئاتا قىلسىلا. تىجارەتچىلىرىمىزگە، كەسىپدارلىرىمىزغا، ھۈنەرۋەنلىرىمىزگە تەۋپىق، ھىدايەت، توغرا يول ئاتا قىلسىلا. توغرا چۈشەنچە ئاتا قىلسىلا، يا ئاللا. مۇشۇ مىنۇتنىڭ ئىچىدە دوختۇرخانىلاردا يېتىۋاتقان، كېسەل بىلەن ئىڭراۋاتقان بارلىق قېرىنداشلىرىمىزغا كېسىلىگە شىپالىق ئاتا قىلسىلا، يا ئاللا. ئى ئاللا، بىردە بىر ياخشى ئەمەللىرىمىزنىڭ ھۆرمىتى بىلەن بىزنىڭ دۇئايىمىزنى ئىجابەت قىلسىلا. سالىھ ئەمەللىرىمىزنىڭ، قوبۇل بولغان ئەمەللىرىمىزنىڭ ھۆرمىتى بىلەن دۇئايىمىزنى ئىجابەت قىلسىلا. سالىھ ئۇستازلىرىمىزنىڭ، سالىھ كىشىلىرىمىزنىڭ، مۇتتەقى كىشىلىرىمىزنىڭ دۇئايىنىڭ ئىجابىتى ئۈچۈن، يا ئاللا، ئامىن دەيمىز، يا ئاللا، دۇئاسىنى ئىجابەت قىلسىلا، گۇناھلىرىنى مەغپىرەت قىلسىلا. شۇ ئارقىلىق، شۇ سەۋەب بىلەن قەلبىمىزگە ئىماننىڭ نۇرىنى، ئىسلامنىڭ نۇرىنى، يا ئاللا، تاشلىسىلا، يا ئاللا. شۇ ئىسلام، شۇ ئىماننىڭ يولىدا مېڭىپ، خىتايدىن ئىبارەت بۇ ئاللانىڭ يەر يۈزىدىكى جىنايەتچىسىگە قارشى بىر جىھاد ئاچقىنى، ئەمەلىي ھەرىكەت قىلغىنىنى مۇۋەپپەق قىلسىلا، يا ئاللا. ھەممىمىزنى قۇرئان، سۈننەت ئەتراپىغا ھەقىقىي ئۇيۇشىدىغان، قۇرئان، سۈننەت دوست دېگەننى دوست دەپ بىلىدىغان، دۈشمەن دېگەننى دۈشمەن دەپ بىلىدىغان سالىھ، مۇتتەقى كىشىلەرنى بىزلەرگە دوست قىلىپ بەرسىلا، يار قىلىپ بەرسىلا، يا ئاللا. ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم. صلى الله تعالى على خير خلق محمد وعلى آله وصحبه أجمعين. يا رحمن.